5 جنوري جي حوالي سان پاڪستان پيپلز پارٽي بلاول ڀٽو جيالا فيڊريشن ضلع عمرڪوٽ جي طرف کان شهيد ذوالفقار علي ڀٽو جي 97 هين سالگرهه جو ڪيڪ ڪٽيو ويو. مهمان خصوصي divisional general secretary Khalid Hussain Khaskheli شرڪت ڪئي. ڊپٽي جنرل سيڪريٽري بادل سڌير، ضلعي نائب صدر سردار رفيق احمد بوتراني، ضلع deputy information secretary Sardar Walji Mal ۽ doctor M Lal Waghani, finance secretary Sanwal Odh, تعلقه صدر عمرڪوٽ جي ڪمار گهنشام داس، تعلقه information secretary Harish Kumar Malhi, office secretary Maula Bakhsh Dishak, تعلقه general secretary Mir Murtaza Khaskheli, Abid Hussain Khaskheli cake ڪٽڻ جي تقريب ۾ وڏي انگ ۾ جيالن شرڪت ڪئي. فنڪار برڪت علي خويساڻي محفل جو رنگ ڄمايو. ڀٽا تنهنجو جهنڊو جهلي دل دشمن جي جهلي تي ڪارڪنن کي جهومائي ڇڏيو.